جناب چیئرمین چودھری گل محمد مرحوم چک دریا زمینداراں دی تاریخ دا ایک سنہری دا ان دے بیٹے چودھری عبد المناف چودھری عبد المنان آل برطانیہ چک دریا نال انہاں دے بھانجے چودھری جاد احمد صاحب آل برطانیہ آج دے کھڑ دی مالی امانت ایک لکھ روپیہ چودھری قمر علی ولد چودھری دیوان علی صاحب چک برا چودھری جاوید اقبال برطانیہ آج دے کھڑ دی مالی امانت ایک لکھ روپیہ سابق ڈسٹرکٹ ممبر ضلع جہلم جناب آجی مہر محمد خان صاحب مونن جناب دی طرفوں اکھڑ دی مالی امانت 50,000 2,000 بطور انعام سر اور 1,000 روپیہ چواں نوجوانوں کی حوصلہ افزائی جڑے لائف چلا رہے ہیں بانی میلا جناب دا شکر ادا کرتے ہیں بہت مہربانی بہت شفقت جی بسم اللہ آج گھر دی مزید مالی مان قابل عزت قابل احترام جناب چودھری ظفر اقبال صاحب ایم پی اے آف چند دولت 10,000 روپیہ آخر دی مالی معاملہ دی کاردار بطور اناؤنسر آج چودھری محمد اقبال مرحوم پسرالی 2,500 بطور اناؤنسر راجہ تارک محمود صاحب کالا گجرا 2,500 بطور اناؤنسر چودھری قدر داد صاحب کولیاں 1,000 ملک محمد الطاف گجر کوٹلا 1,000 بطور اناؤنسر سابق نائب ناگر ملک عرفان صاحب آف جنڈیلا 2,000 بطور اناؤنسر آج چودھری زمین حسین صاحب چکبرام آل برطانیہ 8,000 روپیہ آکار دی مالی معاملہ دی 1,000 بطور اناؤنسر اور 1,000 روپیہ دربار شریف دے لنگر لئی چودھری محمد علی صاحب کالا گجرا 1,000 چودھری محمد مالک یو کے گرمالا 1,000 بانی پروگرام ان تمام سجنا پراواں دا شکر ادا کردے ہیں بہت مہربانی بہت شفقت Thank you.
Thank you.
ਜੋਗ ਦੋਨੇ ਸਾਹਮਣੇ ਵਗੀਨ ਆਬੇ ਚੌਧਰੀ ਤਲਤ ਨਾਮ ਸਾਹਿਬ ਪ੍ਰਵੇਸ਼ ਸਾਹਿਬ ਪੜੀਲੇ ਲਈ ਇਹਨਾਂ ਦੀ ਜੋਗ ਨੇ 10 ਮਿੰਟਾਂ 'ਚ 186 ਫੇਰੇ ਮਾਰੇ ਜੀ ਪੰਜਾਲੀ ਬਣ ਗਏ ਬਾਬਾ ਚੌਧਰੀ ਰਹਿਮਤ ਖਾਨ ਮਰਹੂਮ ਲਾਦੀ ਆਮਾ ਲਾਦੀਆਂ ਉਹਨਾਂ ਦੇ ਸਾਥ ਲਾਦੇ ਜੋਗ ਲਿਆਓ ਜੀ ਆਉਣ ਤੋਂ ਬਾਅਦ ਚੌਧਰੀ ਜਹਾਂਗੀਰ ਬਾਜੀ ਸਾਹਿਬ ਚੱਕਮਾਲ ਆਜੀ ਚੌਧਰੀ ਜ਼ਮੀਰ ਹੁਸੈਨ ਸਾਹਿਬ ਚੱਕਬਰਾਮ ਮਲਕ ਫਰਹਾਨ ਸਾਜਦ ਪੰਜ ਵੜੀਆਂ ਉਹਨਾਂ ਤੋਂ ਬਾਅਦ ਮਲਕ ਮੁਹੰਮਦ